بسم الله الرحمٰن الرحيم. سبق، حضرت علي رضي الله تعالٰي عنه جي بهادري. حضرت علي رضي الله تعالٰي عنه ڪي بهادري. مديني شريف کان ڪجهه مفاصلي تي خيبر نالي هڪ آبادي هئي. مديني شريف سي ڪجهه فاصلي پر خيبر نام ڪي ايڪ آبادي ٿي. هتان جا رهاڪو يهودي مسلمانن جا دشمن هئا. يهان ڪي رهني والي يهودي مسلمانون ڪي دشمن ٿي. هو مسلمانن جي خلاف سازشون ڪندا ۽ نقصان ڏيندا رهندا هئا. وو مسلمانون ڪي خلاف سازشين ڪرتي اور نقصان ديتي رهتي ٿي. هڪ ڀيري. انهن ۽ ٻين اسلام دشمنن گڏجي مديني تي حملو ڪرڻ جون تياريون شروع ڪيون. ايڪ مرتبه انهون ني يعني يهوديون ني اور دوسري اسلام دشمن لوگون ني مل ڪر مديني پر حمله ڪرني ڪي تياريان شروع ڪين. پاڻ ڪريمن صلّي اللّٰه عليه واٰله وسلّم کي جڏهن اها خبر ملي ته پاڻ مسلمانن جو لشڪر وٺي خيبر پهچي ويا. حضور صلّي اللّٰه عليه واٰله وسلّم ڪو جب يه خبر ملي تو آپ صلّي اللّٰه عليه واٰله وسلّم مسلمانون ڪا لشڪر لي ڪر خيبر پهچ گئي. پاڻ سڳورن صلّي اللّٰه عليه وسلّم خيبر جي يهودين کي چيو ته لڙائي نه ڪريو ۽ اسان جي مذهب سان دشمني ڇڏي ڏيو. حضور صلّي اللّٰه عليه وسلّم ني خيبر ڪي يهوديون سي ڪها ڪه لڙائي نه ڪرو اور هماري مذهب ڪي ساٿ دشمني ڇوڙ دو. انهن پاڻ سڳورن صلّي اللّٰه عليه وسلّم جي ڳالهه مڃڻ کان انڪار ڪيو ۽ لڙائي لاء تيار ٿي ويا. انهون ني حضور صلّي اللّٰه عليه واٰله وسلّم ڪي بات مانني سي انڪار ڪيا اور لڙائي ڪي ليي تيار هو گئي. ٻنهي لشڪرن ۾ لڙائي شروع ٿي وئي. دونون لشڪرون ۾ لڙائي شروع هو گئي. مسلمان بهادري سان وڙهيا ۽ يهودين جا ڪيترائي قلعا فتح ڪري ڇڏيا. مسلمان بهادري سي لڙي اور يهوديون ڪي ڪتني هي قلعي فتح ڪر ليي. پر خيبر نالي هڪ وڏو قلعو به هو جيڪو ڪيترائي ڏينهن گذرڻ باوجود فتح نه پئي ٿي سگهيو. ليڪن خيبر نام ڪا ايڪ بڙا قلعه ڀي ٿا جو ڪتني هي دن گذرني ڪي باوجود فتح نه هو سڪا ٿا. نيٺ، آخرڪار، هڪ ڏينهن پاڻ سڳورن صلّي اللّٰه عليه واٰله وسلّم فرمايو ته سڀاڻي آئون جهنڊو ان شخص جي حوالي ڪندس جنهن جي هٿان فتح ٿيندي. دوسري دن. ايڪ دن حضور صلّي اللّٰه عليه واٰله وسلّم ني فرمايا ڪه صبح مين جهنڊا اس شخص ڪي حوالي ڪرون گا جس ڪي هاٿ فتح هوگي. ٻئي ڏينهن پاڻ سڳورن صلّي اللّٰه عليه واٰله وسلّم حضرت علي رضي الله تعالٰي عنه کي جهنڊو ڏيئي مقابلي لاء روانو ڪيو. دوسري دن حضور صلّي اللّٰه عليه واٰله وسلّم ني حضرت علي رضي الله تعالٰي عنه ڪو جهنڊا the ڪر مقابلي ڪي ليي روانه ڪيا. حضرت علي جهنڊو هٿ ۾ کڻي جنگ جي ميدان ۾ آيو. حضرت علي رضي الله تعالٰي عنه جهنڊا هاٿ ۾ لي ڪر جنگ ڪي ميدان ۾ آئي. هوڏانهن يهودين جو وڏو سردار ساڻس. جنگ لاء آيو. هن سردار جو نالو مرحب هو. دوسري طرف يهوديون ڪا سردار جنگ ڪي ليي آيا جس ڪا نام مرحب ٿا. مرحب اڳتي وڌي حضرت علي رضي الله تعالٰي عنه تي حملو ڪيو. مرحب ني آگي بڙھ ڪر حضرت علي رضي الله تعالٰي عنه پر حمله ڪيا. حضرت علي رضي الله تعالٰي عنه ڦڙتي سان هڪ پاسي ٿي ويو ۽ جوابي حملو ڪندي مرحب کي قتل ڪري ڇڏيائين. حضرت علي رضي الله تعالٰي عنه تيزي سي ايڪ طرف هو گئي اور جوابي حمله ڪر ڪي مرحب ڪو قتل ڪر ديا. مرحب کي قتل ڪرڻ کان پوء حضرت علي رضي الله تعالٰي عنه قلعي جو دروازو کوليو ۽ مسلمانن کي فتح نصيب ٿي. مرحب کو قتل کرنے کے بعد حضرت علي نے قلعي کا دروازه کھولا اور مسلمانوں کو فتح نصيب ھئي. اسان جي ملڪ ۾ بهادر فوجي جوانن کي نشان حيدر جو اعزاز ڏنو ويندو آهي، جيڪو حضرت علي رضي الله تعالٰي عنه جي بهادري جي ياد تازه ڪري ٿو. هماري ملڪ ۾ بهادر فوجي جوانون ڪو نشان حيدر ڪا اعزاز ديا جاتا هي جو حضرت علي رضي الله تعالٰي عنه ڪي بهادري ڪي ياد تازه ڪرتا هي.